ክስዕን ግዳሽ አልቦነት አብልጠሞ ባህር ወድሰብ እዋናውነት ገዛእ ኮይኑ አብኸ ዘለድህበ ምንቅስቃስን ተግባራትን ክንዓመም ምርአይ ከም ለይልውር ጌርና ምርአይ ክሳዕ ልሳኣንና ተግባራትና ለይዓረዩ እዮም ربح ماي كرنا سوفي الترأي ويكعل تجنزب محبرسبنا مس مزلا قد حيزو بمسلحي مسلني من وارن لي من وارن كهلو قدماي بجزاء النت النجلسو ترير زعبا مس مخانون يخل نماي زناب أبو يزجيلو بشم فتاريو كتوع لا سمعنا درجة أتي امنتها وطرحنتو نقول نتغيرو محبره ومجلجل اندهونا ريناينا زناب والثاني من وارن زي من وارن زناب من علنا ودت هيوت بجوب وعدت مس لسالته لفتم تفتروا فتامه سلالخونيو زو عدت هيوت تفترو راح استعقبو تنت كابعقن لعقبك يهون بمكسر مداي قدو جزان ليتتكانيو نز جزانت للزرابع تفتروا خيدي بزربع خيرتات بايت حيزو ابسقم نركب زسقم المغرف كم هاجر إثيوبيا بكل جزء ويكع عموتي جزء مغاقيلا صفحت سرحتات عند سرحت مسيايا أم زام بجت عمت خلت تشحن 10 شدشتن نركب ياو قلت تشحن 10 شوعتن أبغى ميتنا له مالتيو ياو حملوا عصر أب هاجرنا التقطاتلتي عموتي لا تتجبر موتيو هزن نركب له سفرة فلسي فليسو ناب مدخل لكم الرح مدلوات أو الكبار اللي سفرايو أو كتما بيشوفتو تراخيبنا لنا ياو قمتو أقدم بيل الجلس هو بجت عم تخلي تشحن 10 تشدشتن بايتا الحزو تلمتات حملوا عسر بايتا المدحس أو مدلوات يركبوا مالتيو عاوزو قد نازي بمداي صباغه كتما ربعكو لخلو تخلتات انتقصن بفرافره ناب حد قدنا عاتيوم ناي سبات ناي ممقا وحسنا بمحلاو مداي بايتا ملو بملو كرجاجزو لخلو سرحتتات خموون شفان دني عبيخة تو لترجاجع ناي نبرة أير وحزل كلي سرحتتات بمسرة أونت أولنا ورلو السفرة إن نركب قتلنا ياو بعلتم ويا حملوا أي خبابي أبتغانا على تو للو حفشاوي مجلساتن لبرهلنا ندل اليوم نجراتن اختبر حلنايا قبل التفلاليو ويك قبل التفلاليو أجوابات بشوفتو كتمان عوزوري عن للو من كسراسات ببركة هاجر لخا تايتا عينت صلواتات سنة صلواتات خفطرهم لغلو كنريكم منا سنة صنعهم نستجنت كرسو بعلت مويا ويكا سرحتنيا حلوة خبابية أبيت صحفة من محضر كتما بيشوفتو من قصة ولوخا أب موجزات ركب نتتكبر نتحملوا أثر مفتسمتها بجت خلتش عن 10 تشندشت اللي جبر للو مدلاو بأجواب زيت قلتو عندما يتوقعوا بأرنغادي أشارة مسارات اللمات متتوق كتمانات كتما بشوفتو كم تزفلت بمسارات لمعات حملوا أثر تفلت كتمايا بفلاي أبتم 10 شعاته دوت حملوا لمعات نا 10 شعات يوم بمتكبر استفلا عليه سرحتات كم تعمم يفلت كم محدر كتما بشوفتو طرح تيكونس كم إثيوبيا موبالي كال بزح عينت فلسطات كابزي كاب كتما بشوفتو يفريو كم تزفلت أبن ركبلو ساعات كتما بشوفتو صفحاتها كرنا اندا تلت أطيو مزيو كاب سانكلتن شح هكتار ندعل خوينو قالو قدم حزي حانت طابيا فلسط راح زنبران تتكون أبن ركبل أوان بسلسة طابياتات فلسين لمعات حملوي أسر فلسطات اندا تدالو يمزركبو حقاي بملو كم تزفلت حملة مأتو حملة وأسر بايتان متحاز تفلاليو من قصقصات اندا تقبر يوم زركبو كم عبنت أبزح زقوان مفحار متكل فلسي يسالت ألو حريا متكل بايت حاويسو اتون بايتاتات تمريتهم بستفلالي زرفي زندفو أكلات أبناي بعلهم بايتا مدب حانزيزهم مفحار متكل فلسي اندا تسالتو يزركب أزم من قصقاص حملة وأسر كتما بشوفتو كم تزفلت بشوفتو ناب سحبة توريزم نممصع بزوح سراحتات اندا تسالتو يوم زركبو مسارة لمعات زركحة من قدي كتما بشوفتو كم تزفلت بعل الريتشا زخبر لا كتما كم مخاناون ببعمتو بمليونات زقصرو تورستات يوم نبزا ختما زمصو نزي نممچچاو دما مسارة لمعات حملوي أسر قندوانين يومبال يكال
ንምንታይ እንተይልና ንብረት ኣየር ተኸባቢ ሞቻ ዝኣስሎ ክኸውን ስለ ዝግብኦ ጽባቐ ባይታ ንምትሓዝ ዝመጹ በጻሕቲ ኣብዚ ብዝጸንሑ ቁጽሪ ፈሰስ እንዳገበሩ ኢኮኖሚታ ከተማ ንኽድንፍዕ ዝተፈላለዩ ምንቅስቓሳት እንዳተገበሩ እዮም ዝርከቡ ብመዳይዚ ኣብዚ ፈልሲ ጣብያ እንዳተዳለወ ዝርከቡ በመሰረተ ልምዓት ሓምለዋይ ኣሰር ኣብ ዝሓዝናዩ በጀት ዓመት ናብ 8.4 ንላዕሊ መጠን ፈልሲ እዩ እንዳተዳለወ ዝርከብ ካብዚኦም 50 ሚእታዊ ንጽባቐ 30 ሚእታዊ ንምግቢ ከም ኣብነት አቮካዶ ማንጎ ፓፓያ ዝኣመሰሉ እንዳተዳለዉ እዮም ዘለዉ 20 ሚእታዊ ንልምዓት ደኒ ዝውዕሉ ፈልስታት እዮም እንዳተሳለጡ ዝርከቡ ብፍላይ እዞም ንልምዓት ደኒ ዝውዕሉ ሓምለዋይ እጽዋት ከምቲ ዝፍለጥ ቢሾፍቱ ብሸውዓተ ቃላያት ዝተኸበበት ከተማ እያ እዞም ሸውዓተ ሃይቅታት ኣብ ከባቢኦም ግድምታት ኣለው ምጉሕጓሕ ሓመድ ንምክልኻል ናይታ ከተማ ንብረት ኣየር ንምውቃብ ግድን በብዓመቱ ፈልስታት እንዳፈረዩ ትከለለዎም ስለዚ ከምቲ ዝፍለጥ ሓንቲ ከተማ ጽሪት እያ ጽብቕቲ እያ ሰሓቢት እያ ንምባል እቲ ቀንዲ መበሊ መሰረተ ልምዓት ሓምለዋ እዩ ፍላይ ኣብዚ ሕዚ እዋን BCG ብዝበሃል ትልሚ ወፂኡ ብዙሕ ስራሕ እንዳተዓመመ ይዝርከብ BCG ማለት ቢሾፍቱ ብራይትነስ ክሊን ኤንድ ግሪን ዝበሃሉ ስራሕትታት ምባልዩ ንምንታይ እዩ ከተማ መሰረተ ልምዓቱ ሙሉእ ኮይኑ ብራይትነስ እንድሕር ዘይብሉ ጽባቐ ጎሊሁ ኣይረኣይን ከተማ ብራይትነስ ብሒቱ ጽሬት ወኒኑ መሰረተ ልምዓት ሓምለዋይ ተዘይልዩ ንብረት ኣየር ጽልዋ ይሕድርዩ ስለዚ እዞም ሰለስተ ተነጻጺሎም ዝኸደ ይኮኑን ብፍላይ ጽሬት ከተማ ብምሕላው መዳይ ተጣማሪ ስራሕ እዩ ዝስራሕ ጽሬት ትሕሉ ሓምለዋይ መሰረተ ልምዓት መሰረት የንብር ሓምለዋይ መሰረት ልምዓት ትህሉ ብራይትነስ ባይታ ይሕስ እዚ ኣቀናጂና ኢና ከም ከተማ መምሕዳር ቢሾፍቱ ስራሕቲ እንዳዓመምና ንርከብ ጽዳት ሲኖር ነው አረንጓዴ ሊኖር የሚችለው አረንጓዴና ጽዳት ሲኖር ነው ብራይትነስ ሊኖር የሚችለው እነዚህን አያይዞ ነው በቢሾፍቱ ከተማ ማዘጋጃ ቤት ወይ ከተማ ማስተዳደሩ ብዙ ስራዎችን ነው እየሰራ ያለው ማለት ነው ንማእኸል ስሕበት ቱሪዝም ልውዕሉ ሰፋሕት ጸጋታት ትውንን ሃገርና ካብ ለለውዋ ጸጋታት ማያዊ ኣካላት እዮም ማያዊ ኣካላትና ቶም ፍልፍላትን ቃላያትን ንግዚኡ ንጎኒ ኢልና ብሃጓፍ ሽንጥሮን ካብ ሃጓፍ ሽንጥሮን ወፃ ለሎ ኢልና መቒልና ሓብቲ ከባቢ ከርና ዱልዱል ክኾን ረባሕቶኦም ገዛ እዩ እዞም ማያዊ ኣካላት ብቐጥታን ብተዘዋወርን ከይጉድኡ ግደ ሓምለዋይ ኣሰር ብኩርዓት ልግለጽ እዩ ኣብ ከተማ ቢሾፍቱ ለሎ ተዓቂቦም ኣብቲ ለሎ ተወሳኺ ፈልስታት ነቢርዎ ውሕስና ማያዊ ኣካላት ይኹን ሓፈሻዊ መግለጽ ተኸባቢ ንምትዕርራይ መርኣያ እዩ እንደሚታወቀው እንግዲህ ቢሾፍቱ ከተማ በየዓመቱ የአረንጓዴ አሻራ ከምቲ ዝፍለጥ ከተማ ቢሾፍቱ በብዓመቱ ሓምለዋይ ኣሰር ትርእስ ልምዓት ኣግራብ ብኣግባቡ ትፍጽም እያ ብፍላይ ካብ 2010 ትሒዙ ብፍላይ ሕዚ እንርከበሉ ስፍራ ከምዚ ብኣግራብ ተሸፊኑ ከም እትርእይዎ ኣይነበረን ብጣዕሚ ቅልዑ ባይታ እዩ ነይሩ ገያጽዩ ነይሩ ቅድሚኡ ፈልሲ ትነብረተሎን ብድሕሪኡን ማንም ቆላሕታ ዝህቦ ይነበረን ይትከል ይመክን ድሕሪ 2010 ዓመተ ምህረት ግና መሰረተ ልምዓት ሓምለዋይ ኣሰር ብግቡእ ቦታ ተነጺሩሉ ንኣናእሽተይን ደቀቕትን ማሕበራት ብምሃብ ዝተተኸሉ ከይመኽኑ ኣደዳ እንስሳ ዘቤት ንኸይኾኑ ሓጽር ተሰሪሕሉ ብማይ ክንክን ክግበረሉ ተገይሩ እዚ ምድሪ ከም ዝትርእይዎ ዘለኹም ብሓምለዋይ ኣሰር ተጸለወ ስፍራ ኮይኑሎ ዝተፈላለዩ ዓይነት እጽዋት ኣለው ከምኒ ኣውሊዕ ሽፈራው ብፍላይ ንሽፋን ደኒ ዝውዕሉ ኣብቶም 20 ሚእታዊ ዝረቋሕናዮም ኣብዚ ቦታ ብመሰረት ሒዞም ኣለው ብፍላይ ከምቲ እትርእይዎ ንብረት ኣየር ተኸባቢ ምቹውን ጥዕምን እዩ ንምንታይ እዩ እቶም ኣግራብ ኣብዚ ሓምለዋይ ተተኸዲኖም ካብኣቶም ዝወጽእ ኦክሲጅን ኣብቲ ከባቢ ዝሰዓበ ዕዮነት ንብረት ኣየር ይቆጻጸር ኣብዚ ምንም ዓይነት በካሊ ጋዝ ኣይህልውን ንባዕሎም ስለ ለስርግዎም እቲ ኣየር ውሕስ እዩ ካብዚ ንኽንፍለ ይዓክተና ኣናእሽተይን ደቀቕትን ውዳበታት ነቲ ደኒ ብምንክብኻብ ኣቢልካ ዕድል ስራሕ ክፍጠረሎም ይተገይሩ ነዚ ስፍራ እንዳተንከባኸቡ ንህቢ ናይ ምፍራይ ስራሕቲ እንዳዓመሙ እዮም ዝርከቡ ንህቢ የርብሑ ማዓር ብኪሎ 800 ብር ይሸጡ ኣብዛ ዓመት ጥራሕ 24 ኪሎ እዮም ሸይጦም በዚ ኣይዕገትን ኣብኡ ነቡ ኣብ ምፍራይ ከፍትውን ይነጥፉ እዮም ስለዚ ብሓፈሻ ከተማ ቢሾፍቱ በመሰረተ ልምዓት ሓምለዋይ ኣሰር ዝምረቱ ፈልስታት ዝፈርዩ ደረቕ ጉሓፍ ናብ ጸጋ ብምግምጣል ናብ ተፈጥራዊ ድኽዒ ብምቕያር እዩ እዞም ፈልስታት ክንክን ዝግበረሎም እዚ ምባል ምህርቲ እጽዋት ምእላይ ደረቕ ጉሓፍ ተዛሚዶም እዮም ዝጓዓዙ ሓምለዋይ ኣሰር መዓልቱ ትበጽሕ ተሎ
ዓመት ሙሉእ እንዳፈረየ የጽንሐ እጽዋት ኣብ ዝተመረጹ ስፍራታት ንኽትከልን ኣብ ዙርያ ከተማ ዘለው ንደን ዝተዳለው ስፍራታት ንክሽፈኑ ይግበር። ከተማ አካባቢ ያሉት የደን ልማቶች የደን ቦታዎች በአረንጓዴ ልማት እንዲሸፈኑ ይደረጋል ማለት ነው። ለነበሩ ተኽልታት ዓቂብኻ ካልኦት ተኽልታት ወሲክኻ ኣብቲ ከባቢ ዝተሰርሐ ስራሕ ርጉጽ ክኾን ብማሕበር ዝተደራጀው መንእሰይ ብዓቕሞም ስራሕቲ ብልዕልዩ እንዳሰርሑ ከም ዝነበሩ ይገልጹ። ንህቢ ኣብቲ ባይታ ብማሕበር ተደራጅዮም እንዳርብሑ ካብ ዝርከቡ መንእሰይ እንሪኦ ዘለና ሓደ እዩ። ጻዕሮም ክምሰለሎምን ልበለጸ ጽቡቕ ክረኽቡን ነዚ ይብል። መንግስት ማለት ህዝብ ነው። መንግስት ማለት ህዝብ ማለት እዩ። ከም መንግስቲ ነቲ ደኒ ኣብ ዝብርኪ ኣብፅሕና ያለና እዚ ካብ መሓየሽና ድሕሪ ሕዚ ንሕና እውን ካብ መንግስቲ ንጠልቦ ነገር ኣሎ። ነዚ ብኣግባብ እዚ ካብ ባፅሕና ንሕና እውን ኣብ ልዕሌና መምሕያሽ ንክህሉ መንግስቲ ናይ ባዕሉ ትልሚ የውፅአልና እዩ ኢልና ተኣማሚና ኢና ዝገበርናዮም ጻዕርታት ዝገበርና ተተኻኢሉ ካብዚ ንላዕሊ ካፒታል ብሒትና ኣብ ዝተፈላለዩ ቦታታት እናነጠፍና ንሃገር መርኣያ ምዃን ንኽእል ኢና እንደ ማሳያ ለሀገር መቆም እንችላለን ማለት ነው። ኣብ ምምሕዳር ከተማ ቢሾፍቱ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ሓፈሻዊ ምንቅስቃስ ሓምለዋይ ኣሰር ንእስቲ ገነት ዝገለጸቱ ሓሳብ ብለራጉድ መልክዑ ነዚ ይብሉ። አረንጓዴ አሻራ መርሃ ግብር ከተጀመረ ያው ሰንበት ብሏል። መርሃ ግብረ ሓምለዋይ ኣሰር ካብ ልጅምር ቅኒ ኢሉሎ ከም ከተማና ብጽሒት ወሲና እንዳተንቀሳቀስና ጸኒሕና ኢና ሎም ዓመት ንመበል ሻርሻይ ምትካል ፍልሲ ምድላው እንዳገበርና ኢና ንርከብ። ኣብ ዝሓለፈ ዓመት 7.4 ሚልዮን ልኾን ፍልሲ ተኺልና ኢና ዝተተኸሉ ፍልስታት ንኽጸድቁን ንኽፈርዩን ንዝተተለመሎም ዕላማ ክዕውቱ ዝተፈላለዩ ክንክናት እንዳገበርና ጸኒሕና ኢና። ሕዚ ብጭቡጥ ትምዘንተሎ ጸዲቑ እዩ ዘሎ። ቅድሚ ሕዚ ገይጾም ዝነበሩ ስፍራታት ዳርጋ ብስፍሓት ብዳግመ ገረባ ንናይ ከተማና ስኡናት ስራሕ ብጭቡጥ ዕድል ስራሕ ፈጢሮም እዮም። ስራሕቲ ምርባሕ ንህቢ ኣብቲ ደኒ እንዳሳለጥና ኢና ንርከብ። ኣብዚ ዝሓዝናዮ ክረምቲ 8.4 ሚልዮን ልኾን ፈልሲ ንምትካል ብጽቡቕ ልግለጽ ምድላው እንዳገበርና ንርከብ። መትከሊ ጉዳጉዲ ነዳለው ኢና ዘለና በብወረድኡ በብክፍለ ከተሙ በተሳትፎ ህዝቢ እዮም ልዳለው ዘለው እርጋ በዝሑ ካብ 8.4 ሚልዮን ፈልሲ 40 ሚእታዊ ንምግብነት ልውዕሉ እዮም። ካልኦት ድማ ንዕቀባ ሓመድን ማይን ንጽባቐ ተባሂሎም እዮም ተዳልዮም ዘለው። ቅድሚ ሕዚ ብፍላይ ኣብ መፈለሚና ልተኸልናዮም ንምግቢ ልውዕሉ ተኽልታት ከም ኣቮካዶ ሕዚ ንፍረ በፂሖም ነበርቲ ከተማና ንዕዳጋ ወፃኢ ይቕርብ ኣለው። ኣታዊ ብግቡእ እንዳረኸቡ እዮም ዘለው። ጽቡቕ ተመክሮ እውን ተረኺቡሉ እዩ። በዚ ድማ ኣብ 2016-2017 ዓመተ ምህረት ህዝቢ አሳቲፍና ተኸላ ንምስላት ኣብ ጽቡቕ ምንቅስቃስ ኢና ንርከብ። ስለዚህ በዚህ በ2016-17 ህዝቡን አሳትፈን ተከላውን ለማካሄድ ጥሩ እንቅስቃሴ ውስጥ ነው ያለነው ማለት ነው እንደ ከተማችን። ببركة هاجر لها سفيح قطري كاب للوم قانقاتات وشتحديو قانقا أوروميا يو زو قانقا زي دوب سجيرو قبل التفلاليو جغرافيات ويكا خبابتات أهجرناون تناجرتهم للوو شبوت حكيو ياو ببركة هاجر لها قبل التفلاليو حصر أمنتات لركوب سبات أمنتهم كيف اليوم بعل مسجانا لخبروا له ويكا بعل مسجانا لمخبر قبل السباس وقولوا خورا أرسدي قبل بهال هيك نركب خمتو أقدمنا تابعت مويا حلوة خبابي خملة حبرتلنا تو خبابي أير ويكا نفرت أير لمحلون بأقباب لتفلاليو ربحة بايتا لمدحس دني مسارة أنفيرو الله خذوا أمنركو اللي بوتاون بالتفلالي أقبابات ياو بحملوا يا أسر كتمتو كابلو قبوهم وقوب خبابتات وشتحاديو ينال لنا ياو خمتو ندري لنا تفوتروا ودنتات بأقباب التفلالي أفتو بوتا ربيبو ندري لنا هنا ስለዚህ ኣብ ልተፈላለዩ ዓማውቲ ካፍቱ እዋን ለውጥ ድሒዙ ሓምለዋይ ኣሰር ብብርካ ሃገር ለኸ ጠመተ ካብ ልወሃቦም ዓለም ለኻው ዛዕባታት ውሽጢ ሓዲኡ ከም ምዃኑ ከም ልዚኦም ለኣመሰሉ ብመዳይ ቱሪዝም ሃፍትታት ኮይኖም
عاب إيكونومي هاجر ربح كوعلو لخلو محبر السباوي ونالنت ويكعاتو ناي ونالنت سمعت بايتا كدحزو مسارة عقم كابل اللوون بوتاتات واشتحادي يخمو خانو قبل زيوم لا مسلو بوتاتاتون ياو تو هاجر بقول خانو تو خبابي بلنوح زمانات تواديدهم نايتو خبابي وحسنا بايتا مدحز ربح للوون دنتات أوز خبابي مدحز تتخيلو ياو تو إيكونومي أو ربحة تو زلاق القونا محبر السباو دوتا هاجر أو ترنع بمقبار مداي بعلو أخاله ربحة سلاللوم تمتك جبر اللوم ياو خم جازيت أني نتاول أختنا كنحبرو أن دل نجريو ياو خم تول فلت كتما بيشوفتو شو عدته ما يو أكلات اللوا كفتوم شو عدته بالرخبنا يو حبريتها مسرت توم شدشته حقوف شنترو مسرت جيروم بايت على حزويوم اتوحدون ياو بتو كفتو حقوف شنترو خمزي بسات جمرة وخيدتات بايتا حيزون ويكعتو خيدتات السو نامي معقارن خلوت الأمسلو بساينساوي مبره ويكع توم سومي أكقول تقول خلو نجارات مجلس أنت تلاقي خالناون ياو خم كتما للتفلا ليو بس حتى عدي كاب وش تعدي خونو كاب دكة بقطر لينا عقوسبات يأتي يوم سلزي زوم ما يو أكلات بمعقب مداي حملوا يأسر بعلو الخالة لينا جزي فرح حدرجة ببحتاوي نت لحز ويكع لقوزازر نجار خم خانو نايلو عمت نايلو بجت عمت نايم فتسمت سراح حملوا يأسر أب كل زي تنقصاقيسو ياو لخلوت خبابتات مرأي الكخونون بزقات أمزي حبريتانا لهبنا أب خلوت مدبات أوز خبابزي لرخبنا يوم حدش تنقرات ربحتا كوي يوم إلنا لسرعنا يوم للتفل عليو ومنقستاوي أنفت تختلهم لقبروا من كسخاسات كنا دهسكم منا لوم عنتي أوزكن سناوتكم سلام